أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما وصفه فلكونه مبينا له كاشفا عن معناه، كقولك: الجسم الطويل العريض العميق يحتاج إلى فراغ يشغله. وأما، شۇ مۇسنەد ئىلەيھىنى سۈپەت قىلىپ كەلتۈرۈش. ئۇنى سۈپەت قىلىپ كەلتۈرۈش، شۇ مۇسنەد ئىلەيھى بولغانلىق جەھىتىدىن ئاشكارا، شۇ سۈپەت بولغانلىق جەھىتىدىن، شۇ مۇسنەد ئىلەيھىنى بايان قىلىپ بەرگۈچى بولغانلىق جەھىتىدىن، ئاشكارا قىلىپ بەرگۈچى بولغانلىق جەھىتىدىن شۇ سۈپەتنىڭ شۇ مۇسنەد ئىلەيھىنىڭكى مەنىسىنى، مۇسنەد ئىلەيھىنىڭ مەنىسىنى نېمە قىلىپ بېرىدۇ؟ ئاشكارا قىلىپ بېرىدۇ ھەم مۇسنەد ئىلەيھىنى ھېلىقى سۈپەت نېمە قىلىپ بېرىدۇ؟ ۋەسىپچۇ، بايانچۇ قىلىپ بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇسنەد ئىلەيھىگە بىر سۈپەتنى قوشۇپ نېمە قىلىمىز؟ ئۇ يەرگە ئەكېلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بىز ئەمدى ھېلىقى تەلخىسى مىپتاھ، يەنى مەتنى تەلخىس دېگەن كىتابنىڭكى مانا ئەھۋال ئىسنادىل خەبەرى، بۇ تۈگىگەندىن كېيىن ئەھۋال مۇسنەد ئىلەيھى دېگەن مۇشۇ يەرگىچۇ كەلگەن. ئوقۇپ مانا ئالدىنقى دەرسىمىزدە چۈشۈرۈش ۋە ھاكازا دېگەن گەپ نېمە ئىش قىلىمىز دېگەن ئۇ تۈگىدى. ئەمدى ھازىر شۇ مۇسنەد ئىلەيھىگە بىر سۈپەتنى قوشۇپ نېمە ئۈچۈن ئەكېلىمىز؟ مۇسنەد ئىلەيھىگە. ئۇ مۇسنەد ئىلەيھىنى نېمە ئۈچۈن سۈپەتلەيمىز؟ سۈپەتلىمىسەك بولىدىغۇ دېسە، مانا مۇسنەد ئىلەيھ دېگەن بىر ئىسىم، يا مۇبتىدا بولىدۇ، يا پائىل بولىدۇ. پائىل بولغاندىن كېيىن شۇ مۇبتىدا ياكى پائىلنىڭكى ئۆزىنى بىر سۈپەتلەپ كەلتۈرىمىز. ئارقىدىن يەنە بىر ئىسىمنى كەلتۈرىمىز، سۈپەت. سۈپەت بولغان نېمە دەيدۇ؟ مەسىلەن، جاء زيد عالم. جاء زيد. كەلدى زەيد. ئەمدى سۈپەتلەپ كەلتۈرسەك نېمە كەلتۈرىمىز؟ ئۇنىڭ ئارقىدا ئەل ئالىمۇ ياكى ئەل جاھىلۇ، ئەت تاجىرۇ دېگەندە مۇشۇنداق نېمە بولىدىغان گەپ، سۈپەت بولىدىغان گەپ. نېمە ئۈچۈن زەيد دەپ دېمەي، ئۇ چاغدا ئەل ئالىمۇ، ئەت جاھىلۇ دەپ ياكى باشقا بىر نەرسە دەپ مۇشۇنداق قىلىپ مەۋسۇپ سۈپەت قىلىپ كەلتۈرىمىز دېسە، بۇنى دەيدۇ مۇسەننىپ، شۇ سۈپەتنىڭ ئەل ئالىمۇ ياكى ئەل جاھىلۇ دېگەن ئاش سۈپەتنىڭكى مانا مۇسنەد ئىلەيھ نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ بەردى. ھە، مانداق نەرسە ئىكەن، ما مۇسنەد ئىلەيھ دەپ. ياكى شۇ مۇسنەد ئىلەيھنىڭكى مەنىسىنى مۇخاتەپ نېمە قىلمايتتى، ئۇنى بىلمەيتتى. ئۇ مەنىسىنى قىلىپ بەردى، ئۇنى ئاشكارا قىلىپ بەردى. ھەي، زەيد ياكى پالان نەرسە دېگەن نەرسە، مانا نەرسە دېگەن، ھە، دەپ ئانداق نېمە قىلىدۇ، بۇنى بىلىدۇ. مانا مۇشۇ مەقسەتنىڭ جەھىتىدىن شۇ مۇسنەد ئىلەيھنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ كەلتۈرۈپ بېرىمىز ئۇ يەرگە؟ مەۋسۇپ سۈپەت قىلىپ، يەنى مۇسنەد ئىلەيھنىڭ ئارقىسىدا بىر سۈپەتنىچۇ كەلتۈرۈشنىڭ سەۋەبچۇ شۇ دەيدۇ. مەسىلەن، الجسم الطويل العريض العميق يحتاج إلى فراغ يشغله دەپتۇ. مەسىلەن، جىسىم دېگەن نېمە؟ بىز بۇنداق ئويلاپ باقايلى. جىسىمنى بىلەلمەيمىز. جىسىم دېگەن، ھە، مۇشۇ كۆزىمىز كۆرگەن شۇكۇ دەيمىز. بۇ ئومۇمىي خەلقنىڭكى، ئاددىي خەلقنىڭكى دەۋاتقان گېپى. ئەمما بۇنى رەسمىي ئىلمىي بىر شەكىلدە تونۇشتۇرسا نېمە دەيدۇ ئۇنى؟ جىسىم دەپ تونۇشتۇرۇپ، مەسىلەن، نان نېمە دېسە نېمە دەيمىز؟ ناننى ئۇقمايدىغان ئادەمگە چۈشەندۈرىمىز، ئەمما نان ئۇقىدىغان نېمە دەيسەن، نان ھەممە ئادەم ئۇقىدىغۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە جىسىم دېگەن گەپنىڭ ئۆزى ئومۇم خەلق بىلسىمۇ، لېكىن ئىلمىي جەھەتتە بۇنىچۇ بىلەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن جىسىم نېمە قىلىپ تەرىپ قىلىدۇ؟ جىسىم دېگەن نېمە دېسە، مەن جىسىم دېگەن الطويل العريض العميق يحتاج إلى فراغ يشغله دەيدۇ. جىسىم دېگەن ئۆزى نېمە نەرسە دەيدۇ؟ ئۇزۇن. ئۇزۇنلۇقى بار. مانا توغرىلىقى بار، چوڭقۇرلۇقى بار، مۇشۇ بىر نەرسە بولۇپ، بۇ نەرسە ئۆزى بوشلۇق نەرسىگە نېمىسى بار؟ ئېھتىياجى بار. مانا بوشلۇق بىر يەرگە ئېھتىياجى بار، ئەمما ئۇزۇن، توغرىسى بار، چوڭقۇرلۇقى بار، يەنى تۆت تەرىپى بولغان مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى بىز نېمە دەيمىز ئۇنى؟ جىسىم دەيمىز دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن جىسىمنى ھازىر نېمە قىلىپ بەردى؟ تونۇشتۇرۇپ بەردى. جىسىمنىڭ ئۆزى ئىللا بىزنىڭ كۆزىمىز كۆرىدىغان نەرسە ئەمەس. كۆزىمىز كۆرمىسىمۇ، مەسىلەن، ئۇ جىسىم قانچە بولىدۇ؟ ئەنە ئۈچ خىل بولىدۇ. جىسىم نېمە؟ غەلىز. جىسىم جامىت. جىسىم نېمە؟ نېمە ئۇ ھېلىقى؟ ھاۋا، يەنى غاز. قاتتىق جىسىم، يۇمشاق جىسىم، نېمە؟ نېمە ئۇ؟ گاز جىسىم. يەنى ھاۋا. ھاۋاغا ئوخشاش بىر گاز چىقىدۇ يا، مانا، ئىس، مەسىلەن، مۇشۇنداق گاز بىر نەرسە چىقىدۇ. بۇمۇ بىر سۇيۇق جىسىم. بۇ سۇيۇق جىسىمدىن ئىبارەت بولغان ھەممە نەرسە تەرىپ قىلساق، مانا مۇشۇ تەرىپكە نېمە قىلىدۇ؟ ھەممىنى چۈشەندۈرسەم، مۇشۇ تەرىپكە چۈشىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ جىسىم دەيمىزكى، ئەل جىسمىنىڭكى ئارقىدا كەلگەن. نېمە ئۇ؟ الطويل، العريض، العميق، يحتاج إلى فراغ دېگەن سۈپەتلەرنىڭ ئۆزى ئەل جىسىم، دېگەن ئاشۇ گەپنىڭكى مەنىسىنى، شۇنىڭدەك ئۇ جىسىم دېگەن گەپنى ئۇ نېمە قىلىپ بەردى؟ ما مۇخاتەپ ئادەمگە بايان قىلىپ بەردى. بۇنى قاراپ، ھە، جىسىم دېگەن مۇنداق بولىدىكەن دەپ ئۇقۇۋالدۇق ئەمدى. بۇ دەيدۇ. ونحوه في الكشف. يۇقىرىقى سۈپەتنىڭكى مۇسنەد ئىلەيھىنى مانا بايان قىلىپ كەپ بېرىدۇ، بايان قىلىپچۇ مۇشۇنداق كېلىدۇ دېگەنگە ئوخشاشدۇر كەشىپتە. يەنى ئاشۇ سۈپەتنىڭ ئۆزى مەۋسۇپ بولغان مۇسنەد ئىلەيھىنى كەشىپ قىلىپ بېرىش ھەققىدە تۆۋەنكى شېئىرچۇ شۇ دەيدۇ. قاۋۇ، ئۇ شائىرنىڭكى، المرئي الذي يظن بك الظن كأن قد رأى وقد سمع دەپتۇ ئەمدى. ئەمدى المرئي دېگەن نېمە؟ ئەسلى ئەرەبچىدە ھوشيار دېگەن گەپ. زېرەك، ھوشيار دېگەن گەپ بولىدۇ. المرئي. ئەمدى بۇ المرئي دېگەن ھوشيار، زېرەك نەرسە بىلىدۇ. ھەممە ئادەمچۇ بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئۇنىڭدىكى كەلگەن سۈپەت كىم؟ الذي يظن بها الظن كأن قد رأى وقد سمع دېگەن گەپ ئۇنىڭ نېمىسى؟ سۈپىتى. بۇ سۈپەت المرئي دېگەن لەپزىنىڭكى ئومۇمىي نېمىسى، مەنىسى كەشىپ قىلىپ بەردى. ئەمدى بۇنى بىلسىمۇ ئەرەبنىڭكى ئۆزىگە بولسا جىق ئادەم بۇنى بىلمەيدۇ-دە. بىلمىگەندىن كېيىن، ھە دەپ، ئاندىن كېيىن بىز ئۇيغۇر تىلىدا زېرەك، ھوشيار دەيمىز ئەمدى. دېگەندىن كېيىن، ھوشيار ئادەم دېگەن نېمە دېسە، ئانداق بىر ئادەمكى گۇمان قىلدى، سېنى بىر گۇمان. شۇنداق گۇمان قىلىپ قويدى، گويا بۇ گۇمانى سېنى كۆرگەندەك، ئاڭلىغاندەك چىقىدۇ. ما ئادەم نېمە دەيمىز ئۇنى؟ المرئي ئادەم، ھوشيار ئادەمكەن دەيمىز، دەيدۇ ئەمدى. دېمەك، مانا المرئيدىن كېيىن كەلگەن ئاشۇ الذي يظن بك الظن كأن قد رأى وقد سمع دېگەن گەپنىڭ ئۆزى المرئينى نېمە قىلىپ بېرىپتۇ؟ كەشىپ قىلىپ بېرىپتۇ مەنىسىنى. بۇ مۇشۇنىڭغا ئوخشايدۇ، دەيدۇ. شۇڭا مۇسنەد ئىلەيھىنى سۈپەت قىلىپ كەلتۈرۈشىمىزدىكى سەۋەبچۇ، مانا سەۋەبلەرنىڭ بىرسىچۇ مۇشۇ. يەنە بىر سەۋەب، أو مخصصا. أو مخصصا دېگەن نېمىگە ئەتىپى؟ مبينا دېگەن يەرگە ئەتىپى. ئەمما ياكى شۇ مۇسنەد ئىلەيھىنى سۈپەت قىلىپ كەلتۈرۈشىمىز شۇ مۇسنەد ئىلەيھى بولغانلىق، شۇ سۈپەت بولغانلىق جەھىتىدىن خاسلاشتۇرغۇچى. نېمىنى؟ مۇسنەد ئىلەيھىنى. مۇسنەد ئىلەيھى نېمە؟ ئام. سۈپەت كەلگەندىن كېيىن ئۇ مۇسنەد ئىلەيھى نېمە قىلىۋاتىدۇ؟ خاسلاشتۇرۇۋاتىدۇ. شۇ خاسلاشتۇرغانلىقى ئۈچۈن شۇ مۇسنەد ئىلەيھى سۈپەت قىلىپ شۇ كەلتۈرۈپ، بىر سۈپەتنى ئارقىدىن شۇ كەلتۈرىمىز دەيدۇ. مەسىلەن، زيد التاجر عندنا دەپتۇ. سودىگەر زەيد مېنىڭ قېشىم، بىزنىڭ قېشىمىزدىدۇر دەپتۇ. مانا التاجر دېگەن زەيدنىڭ نېمىسى؟ سۈپەت بولدى. بۇ خاسلاشتۇرۇش. نېمىشقا؟ ئەگەر تاجىر بولمىغان بولسا نېمە بولىدۇ؟ زەيد بىزنىڭ قېشىمىزدا دېگەندىن كېيىن، مەيلى سودىگەر بولامدۇ، مەيلى دېھقان بولامدۇ، مەيلى رەھبەر بولامدۇ، ھەممە نەرسە ئۆز ئىچىگە ئالدى. لېكىن التاجر دېگەندىن كېيىن، يەنى دېمەك، سىز ئويلاۋاتقان ئاۋۇ ما ئەمەس، سودىگەر، تىجارەتچى بىزنىڭ قېشىمىز دېگەن گەپ بولدى دەپ، التاجرنىڭ ئۆزى زەيدنىڭكى ھەممە ئۇ زەيد، بۇ زەيد كېتىدۇ، بۇنى نېمە قىلىپ بەردى؟ خاسلاشتۇرۇپ بەردى. ياكى شۇ سۈپەتنىڭكى مانا بولغانلىق جەھىتىدىن، مانا مۇسنەد ئىلەيھىنى سۈپەت كەلتۈرۈشىمىزدە شۇ سۈپەتنىڭ بولغانلىق جەھىتىدىن، مەدھىيلىكى بولغانلىق جەھىتىدىن. يەنى شۇ سۈپەت مۇسنەد ئىلەيھىنى نېمە قىلىدۇ؟ مەدھىيلەيدۇ. ئۇ بولمىسا مۇسنەد ئىلەيھى بار ئۇ سۈپەت. ئەمما ئۇنى قايتا دېيىشى يەنە بىر قاتار ئادەم ئانى ماختىغانلىق جەھىتىدىن. ياكى ئۇ ئادەم ئا ئادەمنى خارلىغانلىق جەھىتىدىن. پەس كۆرگەنلىك جەھىتىدىن شۇ ئۇنىڭ نېمىسى كەلتۈرۈلگەن گەپ، سۈپىتى كەلتۈرۈلگەن گەپ. بولمىسا سۈپىتى كەلتۈرمىسە ئۇقتى ئۇ ئادەم. ئەمما ئايەت ئاتاي سۈپەت دېمەس. مەسىلەن، ۋاي باشقان، ۋاي نېمە، پادىشاھى ئالەم، باشقان، بىزنىڭكى باش تاجىمىز پالانى دېگەن گەپ نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئاش ئادەمنى باشقان، ۋاي باشلىق ئابا دەپ داڭلىغانلىقىدىن بولىدۇ. شۇ بولىدۇ. مەسىلەن، جانى زەيدۇن ئالىمۇ دەپتۇ. كەلدى ماڭا ئالىم زەيد دېسە، زەيدنىڭكى ئاشۇ ئالىم ئىكەنلىكىنى مۇخاتەپ بىلىدۇ. لېكىن ما ئادەم ئالىم دېگىنى نېمە دېگەن گەپ؟ يەنى ماختىغان گەپ. نېمە دەيمىز ئۇيغۇر تىلىدا؟ ۋاي، نېمە پالان داموللام، ئابدۇللا داموللام كەلدى دەيمىز. داموللام دېگەن نېمە؟ ئۇنىڭ سۈپىتى. ئابدۇللا كەلدى دېسە بولىدۇ، مەسىلەن. يا ئابدۇراھمان كەلدى دېسە بولىدۇ. ئۇنىڭ ئارقىدا داموللام قوشسىڭىز، ئالىم دېگەن گەپنى مانا ئادەم ماختاپچۇ دېگەن گەپ دەيدۇ. مانا ياكى جاء زەيدۇن جاھىلۇ دەپتۇ. ئەمما زەيدنىڭكى جاھىل ئىكەنلىكىنى ھەممە ئادەم بىلىدۇ. ئەمما بۇنى دېيىۋېلىشى، نادان، ئەخمەق زەيد كەلدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئايەت تىلدا بارغان گەپ. مۇشۇ ئۈچىنچى كېلىدۇ. ئۇ بىر جايدىكى تەيىن تاپىدۇ، شۇ مۇسنەد ئىلەيھ شۇ سۈپەتنىڭكى زىكىر قىلىشنىڭ ئالدىدا. سۈپەت دېمىسە ھەم زادى ئالىم ياكى جاھىل ئىكەنلىكىنى بىلىدۇ. ئۇنى يەنە بىر قاتار دېيىشىمىزنىڭ ئۆزى نېمىشقا؟ يا ماختايمىز ياكى تەنقىدلەيمىز. بۇ دەيدۇ. ياكى شۇ مۇسنەد ئىلەيھىنى سۈپەت قىلىپ بىر سۈپەتنى سۈپەت قىلىپ كەلتۈرۈشىمىز، يەنى مەۋسۇپ سۈپەت قىلىپ، ئاخىرىدا سۈپەت قىلىپ كەلتۈرۈشىمىز ياكى شۇ سۈپەتنى تەكىتلىگەنلىك جەھەتتىن ياكى شۇ سۈپەتنىڭكى مۇسنەد ئىلەيھىنى تەكىتلەپ كۈچلەندۈرگەنلىكى ئۈچۈن، شۇڭا ئۇ يەردە مۇسنەد ئىلەيھىنى بىر سۈپەت قىلىپ كەلتۈرىمىز. نېمە دەپ؟ ئەمسەت دابىرۇ. ئەمسەت دابىرۇ. ئەمسى ئەمەس. ئەمسە. تۈنۈگۈن دېگەن گەپ. ئەمسى دەپ كەلمەيدۇ. ئەمسى. يا ئەمسى دەپ كېلەمدۇ، يا ئەمسى دەپ كېلىدۇ. ئەمسى دېگەن تۈنۈگۈن دېگەن گەپ. ئەمدى ئەمسى دېگەن تۈنۈگۈن گەپ بولىدۇ. ئەددابىر دېگەن گەپ ئارقىدا قالغان كۈن دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەددابىر ئەمسى دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە قىلىپ بەردى بۇ؟ كۈچلەندۈرۈپ بەردى. نېمە دەيمىز ئۇ چاغدا؟ كانە يومەن ئەزىمەن. تۈنۈگۈن ئۆتۈپ كەتكەن كۈن دەيمىز. تۈنۈگۈن دېسە ھەم بولغان گەپ، ئۆتۈپ كەتكەن تۈنۈگۈن كۈن ناھايىتى بەك نېمە بولدى؟ قاتتىق بىر كۈن بولدى دەپ، مانا ئەددابىرنى ئەيەرگە ئەكىرىپ، ئەمسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ بەردى؟ ئۇ يەردە تەكىتلەپ بەردى. بۇ دا ئۈچىنچى بولىدۇ. شۇنىڭ بىلەن مۇسنەد ئىلەيھىگە بىر سۈپەتنى قوشۇپ ئەكىرىشتىكى سەۋەب ۋە نۇقتىنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنچىلىك بولسىمۇ ھازىر نېمە قىلدۇق بۇنى؟ بىلدۇق. ئۇنداق بولغاندىكىن قۇرئان ھەدىستە بىر مۇسنەد ئىلەيھىنىڭكى سۈپەت بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە بىز ئۇنى چۈشىنىشتە مۇشتاق نېمە قىلىمىز؟ مۇشۇ سەۋەب بار دەپ چۈشىنىمىز ۋە ئۇنىڭ باشقا سەۋەبچۇ بولۇشىچۇ مۇمكىن ئەمدى. بۇ يەردە ئەمدى بۇ مۇسنەد رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى مۇسنەد ئىلەيھى مۇنداق قىلىپ كەلتۈرۈش، ما سەۋەبتىن، ئانىڭ جەھىتىدىن دېگەنىمىز پەقەت شۇ دېمەكچى ئەمەس. مەن ما يەردە بىر قانچىنى دەپ قويدۇم، ئۇنى باشقا سىز تېپىپ ماقامغا قاراپ بىلىڭ دېگەن گەپ بولىدۇ بۇ يەردە. ۋە ئەمما تەۋكىدۇھۇ دېگەن ئەمما ۋەسپىگە ئەتپى. ئەمما ۋەسپىچۇ، تۆپىدىكىچۇ ئەتپى. تەرىپىغا ئەتپى. ئەمما شۇ مۇسنەد ئىلەيھىنى تەكىتلەپ كەلتۈرۈشىمىز. نېمە ئۈچۈن تەكىتلەپ كەلتۈرىدۇ؟ نېمە ئۈچۈن؟ مەسىلەن، جائە زەيدۇن زەيدۇن. جائە دېگەن نېمە؟ مۇسنەد. زەيدۇن نېمە؟ مۇسنەد ئىلەيھ. بۇ ئۇنىڭدىن كېيىن يەنە بىر زەيدنى كەلتۈرىدۇ. ياكى جائە زەيدۇن نەپسۇھۇ. ۋاي زەيد، زەيد ئۆزى كېپتۇ دەپ. بۇ زەيد كەلدى دېسە بولىدىغان گەپ. نېمە ئۈچۈن بۇ مۇسنەد ئىلەيھىنى بىر لەپزىنى كەلتۈرۈش ئارقىلىق ئۇنى چۈشەندۈرۈپ، كۈچلەندۈرۈپ كەلتۈرىمىز دېسە، فەلىتتەقرىر، ئۇنى نېمە قىلىش ئۈچۈن؟ شۇ مۇسنەد ئىلەيھىنى مۇخاتەپ دەپ تىڭشاۋاتقان ئادەمگە ئاش جەزمەن ئاشۇ نېمە مۇسنەد ئىلەيھ شۇ دېگەننى مۇستەھكەملەش ئۈچۈن قىلىمىز. نېمە دېگەن گەپ بۇ؟ جائە زەيدۇن زەيدۇن دېگەن نېمە گەپ بۇ؟ كەلدى زەيد، زەيد دېگەن گەپ، ھەي، ما زەيدتىن باشقا ئادەم كەلمىدى، پەقەتلا زەيد كەلدى دېگەن گەپ بولىدۇ. شۇڭا تەكىتلەپ كەلتۈرىمىز. ياكى تەجاۋۇزنىڭكى تەۋەھھۇمىنى دەپئى قىلىش ئۈچۈن. يەنى تەجاۋۇز دېگەن گەپ، يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆمەر ئاخۇن دەيمەن دەپ، زەيدۇل ئاخۇن دەپ قالدى، ماجاز كېتىپ قالدى دېگەن بىر مۇخاتەپنىڭكى بىر گۇمانى بارتى. نېمە دەپ چۈشىنىپتۇ مۇخاتەپ؟ ئۆمەر ئاخۇن كەلدى دەپ چۈشىنىۋالىتتى. چۈشىنىدۇ، چۈشىنىۋالغاندىن كېيىن نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە ماقامنى ئۇققان ئادەم، ئا ئادەمنىڭكى ئىنكار قىلغان ئۇققان ئادەم نېمە دەيدۇ ئۇ چاغدا؟ جائە زەيدۇن، زەيدۇن دەيدىغان گەپ. ياكى زەيدۇن نەپسۇھۇ، ئەينۇ دەيدىغان گەپ. دېگەن نېمە دېگەن گەپ؟ ئا ئادەم زەيدتىن باشقا ئۆمەر ئاخۇن كەلدى دەپ گۇمان قىلدى-دە، گۇمان قىلغاندىن كېيىن ئاش گۇمانغا لايىق ئاندىن تەكىتلەپ كەلتۈردى. نېمە دەيمىز؟ جەزمەن زەيد، زەيد كەلدى جۇمۇ دېگەن، زەيد ئۆزى كەلدى، باشقا ئادەم كەلمىسە ئويلىغاندەك ئۆمەر ئاخۇن كەلمىدى دېگەن گەپ. مانا مۇشۇنداق بىر گۇمان بار ئىدى. گۇماننى يوق قىلىش ئۈچۈن شۇنى قىلىمىز، ئۇ يەردە تەكىتلەپ كەلتۈرىمىز. ياكى سەھۋىنىڭكى تەۋەھھۇمىنى يوق قىلىش ئۈچۈن. ئاشۇ يەردە مۇخاتەپنىڭ ئۆزى مۇتەكەللىم، مەسىلەن، ئەمرى ئاخۇن دەيمەن دەپ، ما ئادەمنىڭكى ئاغزىدىن زەيدۇل ئاخۇن چىقىپ كېتىپتۇ، سەھۋى قىلىپ كېتىپتۇ، سەھۋى قىلىپ قاپتۇ، خاتا كېتىپ قاپتۇ دېگەن بىر گۇمان بار ئىدى. گۇماننى چىقىرىۋېتىش، گۇماننىڭ ئۆزىنى يوق قىلىۋېتىش ئۈچۈن ئۇ يەردە نېمە قىلىپ كەلتۈرىمىز؟ مۇسەككەل تەكىت كەلتۈرىمىزكى، نېمە دەيمىز؟ جائە زەيدۇن نەپسۇھۇ. جائە زەيدۇن ئەينۇھۇ. ھەي، زەيدنىڭ ئۆزى كەلدى جۇمۇ. زەيدنىڭكى ئەينى كەلدى دەيمىز مانا. بۇ دەيدۇ. ياكى شۇمۇلنىڭكى بولمىغانلىقى ئۈچۈن. شۇمۇلنىڭ بولمىغانلىقى ئۈچۈن. مەسىلەن، مۇسنەد ئىلەيھ نېمە ئىكەن؟ جەمئىي مەنىسى ئومۇمنى بىلدۈرىدىكەن. ئومۇمنى بىلدۈرسە، ئۇ چاغىمىزدا، ۋاي، بۇ ئادەم ئومۇمنى كەلتۈرگەن بىلەن تېخى ئانى ئۆزىگە ئالمىدى دەيدىغان بىر نېمە بار، گۇمان بار. مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ مەسىلەن، دېسەك، مەسىلەن، مەن نېمە بولىدۇ ئۇ چاغىمىزدا؟ مەسىلەن، جائەنى مۇسلىمۇنى يا جائەنى ئۇخۋەتۇ دەپتۇ. ئىخۋان دەپتۇ. يەنى قېرىنداشلار كەلدى دېگەن يەردە نېمە دەيدۇ؟ قالغان ئادەملەر. بولمىسا قېرىنداشنىڭكى ئاشۇ ئادەم ھەممىسى قېرىنداش. ئاشۇنىڭ ئۈچۈن ھەممىنى بىلىدۇ. لېكىن ئاشۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن ما ھېلىقى گەپ تىڭشاۋاتقان ئادەمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ما مۇتەكەللىم ئۆزى، ۋاي، قېرىنداشلار كەلدى دېسىمۇ، بەلكىم بۇنىڭ ئىچىدىن زەيدۇن ئاخۇن، ئەمر ئاخۇن قېلىپ قالغان بولۇشى مۇمكىن. بۇ ھەممىنى ئۆز ئىچىگە ئالمايدۇ دەيدىغان بىر گۇمان بارتى. شۇ گۇماننى يوق قىلىش ئۈچۈن نېمە دەيدىغان گەپ؟ جائەنىل ئىخۋەتۇ كۇللۇھۇم ئەجمەئۇنە دەپ مۇشتاقچۇ دەيدىغانچۇ گەپ. نېمە دەيدۇ؟ كەلدى قېرىنداشلارنىڭ ھەممىسى ئومۇميۈزلۈكى دەيدىغان گەپ. ھە دېگەندىكىن ئادەم نېمە دەيدۇ؟ ھە، مېنىڭكى كەلمەيدۇ دەيدىغان مۇنداق گۇمانىمىز خاتا ئىكەن دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا بۇ نېمە؟ مۇقتەزايى ھال. بىز باشتا ئوقۇغان. شۇ مۇتەكەللىم ئاش گەپنى قىلىۋاتىدۇ، ئاش ئەھۋالنى قاتارغا ئېلىپ، مانا مۇشۇ ئادەم، ھەي، مۇشۇنداق بىر گۇمان قىلىپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن شۇ قۇرئانى كەرىمدە ئاللا تائالا فەسەجەدەل مەلائىكەتۇ كۇللۇھۇم دېگەن ئايەتلەر چىقىدۇ. ئاشۇ يەردە فەسەجەدەل مەلائىكەتۇ، ئەل مەلائىكە مۇسنەد ئىلەيھ. بۇ يەردە كۇللۇھۇم بىلەن مۇنداق نېمە قىلدى؟ ئۇ يەردە تەكىتلەپچۇ كەلتۈردى. نېمىشقا؟ چۈنكى ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلغان ھەممە ئادەم دەيتتى. ھەممە سەجدە ئەمەس، شۇ ئادەم ئەلەيھىسسالام قارىغان مەسئۇل بولغان ئادەم سەجدە قىلدى ياكى ما بىرىنچى قاتتىكى دەيدىغان بىر ئېھتىمال بارتتى. جەزمەن بۇنى دەيتتى. شۇڭا ئاللا تائالا نېمە دېدى؟ كۇللۇھۇم ئەجمەئۇن. پەرىشتە دەپ ئاتىلىۋاتقان ھەممىسى ئومۇميۈزلۈك سەجدە قىلدى دېگەن بىرسىمۇ قالماپتۇ. ھەتتاكى بۇنىڭ ئىچىدە كىم؟ جىبرىئىل ئەلەيھىسسالام، ئىسراپىل ئەلەيھىسسالام، مانا ئەزرائىل ئەلەيھىسسالامدىن ئىبارەت بولغان، مانا ئەڭ چوڭ پەرىشتىلەرنىڭ ئۆزىمۇ سەجدە قىپتۇ دېگەن گەپ. ئۇنى ئاندىن كېيىن نېمە دەيمىز ئۇنىڭدىن كېيىن؟ ھە، ئومۇميۈزلۈك ئىنسانلارنىڭكى ئۆزى پەرىشتىلەردىن نېمە ئىكەن؟ كاتتا ئىكەن دەپچۇ بۇ گەپنى چىقىرىدۇ. خوش، شۇنىڭ بىلەن مۇسنەد ئىلەيھىنى نېمە ئۈچۈن مانا سۈپەتلەپ كەلتۈرۈشىمىزدىكى سەۋەبىنىچۇ نېمە قىلدۇق؟ مانا نېمە قىلىشنى مانا تەكىتلەپ كەلتۈرۈشتىكى سەۋەبنىچۇ ھازىر نېمە قىلدۇق؟ بۇ يەردە بۇنىچۇ ئۇقتۇق. ئەمما مۇسنەد ئىلەيھىنى بايان قىلىپ كەلتۈرۈش. ۋە ئەمما مۇسنەد ئىلەيھىنى، مانا ئەتىپ بايان بار ئەمدى. بىز ھېلىقى تاۋابىئنىڭ قاتارىغا كەلگەن. تاۋابىئنىڭ بىرسى نېمە ئىدى؟ سۈپەتتى. ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى؟ يەنە تەكىت بولاتتى. ئۇنىڭدىن كېيىن بايان بولاتتى. شۇنداقمۇ؟ ئەتىپ بايان. نېمە دەيمىز؟ ئەتىپ بايان دەيتتۇق. شۇنى ئوقۇغانتۇق ئەمدى. نېمە ئۈچۈن بۇ مۇسنەد ئىلەيھىگە بىر ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئىسىمنى ئەكىرىپ، ئۇ ئىسىممۇ ئۇنى بىلدۈرىدۇ، ما ئىسىم ئۇنى بىلدۈرىدۇ. نېمە ئۈچۈن ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئىسىمنى ئەكەلمەيمىز؟ مەسىلەن، نېمە دەيمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مەسىلەن، جائەنى ئابدۇللا، نېمە؟ جائەنى ئۆمەرۇ ئەبۇ ھەفس دەيدىغان گەپ. كەلدى ماڭا ئۆمەر ئەبۇ ھەفس. نېمە ئۈچۈن ئەبۇ ھەفسنى دەيدۇ؟ نېمە ئۈچۈن ئەبۇ ھەفس دەيدۇ؟ ئەمدى بۇ بايان بولدى، يەنى ئەتىپ بايان بولدى. ئەتىپ بايان بولغاندىن كېيىن نېمە ئۈچۈن ئۇنى ئۇنداق قىلىپ كەلتۈرىمىز دېسە، ئەمما شۇ مۇسنەد ئىلەيھىنى بايان قىلىپ كەلتۈرۈشىمىز شۇ، مانا مۇسنەد ئىلەيھىنى ئىزاھلىغانلىق جەھىتىدىن. مۇسنەد ئىلەيھىنى مۇخاتەپكە نېمە قىلىپ بېرىمىز؟ ئىزاھلاپ، ئاشكارىلاپ بېرىمىز. نېمە بىلەن؟ شۇ مۇسنەد ئىلەيھىگە خاس بولغان بىر ئىسىم بىلەن. مانا خەلق ئوتتۇرىسىدا تونۇۋاتقان خاس بىر ئىسىم بار. شۇ ئىسىمنى، ما ئىسمى بار، لېكىن بەك تونۇمايدۇ. تونۇمىغاندىن كېيىن ئۇ چاغ نېمە بولىدۇ؟ مەسىلەن، جائە ئۆمەرۇ دېسە ھازىر نېمە دەيمىز؟ ئۆمەر رەزىياللاھۇ تائالا كەلدى دېسە، بىزنىڭكى تونۇشۇۋاتقان، بىز تونۇشۇۋاتقان ھېلىقى ئۆمەر بولىدۇ ئەمدى. بىز تونۇشقان. ئەمما بۇ يەردە بۇ ئۆمەر ئەمەس، مەسىلەن، نېمە؟ ئۆمەر باققالى ياكى ئاۋۇ ما دەيمىز. شۇڭا، ھە، ئا ئادەم مانا كېپتۇ ياكى سېنىڭ ئىنىڭ ئۆمەر كېپتۇ دېگەندىن كېيىن، ئا، باشقا ئادەم ئەمەسكەن دەپ، ئا يەردە بىر مۇبھەملىك بارتتى. مۇبھەملىكنىڭكى ئۆزىنى، مانا ئىككىنچى ئىسىم بولغان بولمىسا ئۇنىڭ ئىسمى، مانا شۇ ئىككىنچى ئىسىم بولغان بۇ ئىسىمنىڭكى ئۆزى ئۇنى نېمە قىلىپ بەردى؟ بايان قىلىپ، مۇخاتەپكە ئاشكارىلاپ بەردى. شۇنىڭ ئۈچۈن ئەتىپ بايان قىلىپ كەلتۈرىمىز دەيدۇ. مەسىلەن، قەدىمە سەدىقۇكە خالىدۇن دەپتۇ. مانا سېنىڭكى دوستۇڭ خالىد كەلدى دەپتۇ. ئەمدى كەلدى سېنىڭ دوستۇڭ دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ خالىد دېمەكچى. ئەمدى خالىد دېگەندىن كېيىن، ئەمدى بەلكىم شۇ ئادەمنىڭكى خالىدتىن باشقا يەنە بىر دوستى بار. بۇ نېمە ئۇ؟ دوستى بار. بەلكىم شۇ بولۇشى مۇمكىن. مانا شۇنى مانا بۇنداق بولۇپ قالمىسۇن دەپ، بۇنى ئىزاھلاپ نېمە قىلىپ بەردىڭ؟ خالىد دېگەن دوستۇڭ كەلدىكى، زەيد دېگەن دوستۇڭ كەلمىدى دېگەن شۇ بايانچۇ قىلىپ بەردى. مانا خالىدۇن دېگەن گەپ سەدىقۇندىكى ئاشۇ گەپ بارتى. بۇنى بايان قىلىپ بەردى مۇسنەدتىكى دەيدۇ. ئەمدى يەنە بىرسى بار، بەدەل دەيدىغان بىر نېمە بارتى، ئەنە تاۋابىئنىڭ قاتارىدىن ھەم شۇنىڭغا كەلدۇق. ۋە ئەممەل ئىبدالۇ مىنھۇ پەلى زىيادەتى تەقرىرى. ئەمما شۇ بەدەل ئېلىش شۇ مۇسنەد ئىلەيھىدىن. مۇسنەد ئىلەيھىدىن بىر ئىسىمنى بەدەل ئالىمىز. يەنى مۇسنەد ئىلەيھى بولغان ئىسىمدىن يەنە بىر ئىسىمنى ئېلىپ، تېگىشتۈرۈپ، بەدەل دېگەن تېگىشتۈرۈشقۇ. مانا مۇشۇ نەرسىنى نېمە ئۈچۈن ئىككى ئىسىمنى كەلتۈرىمىز؟ ئۇ بەدەل. ئانىڭ ئىسمى مانى تېگىشتۈرىمىز دېسە، فلزيادة التكرير. تەكرىرنى زىيادە قىلىش ئۈچۈن. يەنى ئاش گەپنىڭ ئۆزى مۇتەكەللىمنىڭكى كاللىسىدىكى ئاش پىكىرنى تېخىمۇ كۈچلەندۈرۈپ، ئاش ئادەمنىڭ ئۆزى كەلدى، باشقىسى كەلمىدى دېگەنلىكىنى ئۇقتۇرۇش ئۈچۈن، شۇڭا بۇ يەردە نېمە كەلتۈرىمىز؟ ئۇ يەرگە بەدەل قىلىپچۇ كەلتۈرىمىز دەيدۇ. مەسىلەن، جائنى زەيدۇن ئەخۇكە، جائنى ئەخۇكە زەيدۇن. كەلدى ماڭا سېنىڭكى قېرىندىشىڭ زەيد دېدى. شۇنداقمۇ ئەمدى؟ زەيد دېگەندىن كېيىن بۇ نېمە دېگەن گەپ؟ كەلدى ماڭا سېنىڭكى قېرىندىشىڭ دېگەندىن كېيىن زادى زەيد ئاخۇندىن كېيىن بىلىدۇ. زەيد ئاخۇندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن، ئەمما يەنە زەيد دېيىشى، چۈنكى زەيد سېنىڭكى، ما ئادەمنىڭكى زەيدتىن باشقا بىر تۇغقىنىچۇ بار. تۇغقىنى بولغاندىن كېيىن بۇنداق بىر تۇغقان كېتىپ قالمىسۇن دەپ، زەيدنىڭكى كەلگەنلىكىنى رەھىم تېخىمۇ مۇخاتەپنىڭ زېھنىگە، كاللىسىغا كۇژۇۋاتا، تېخى مۇستەھكەملەپ كەتسۇن دەپ، يەنى سېنىڭكى قېرىندىشىڭ بولغان زەيد كەلدى دېيىشتىكى سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ. ئەمدى بۇ بەدەل نېمە بولدى؟ بەدەل كۇل بىلكۇل. بۇ بىر. ئىككىنچىدىن، جائەنىل قەۋمۇ نېمە؟ ئەكسەرۇھۇم. بەدەل ئىشتىمال. شۇنداقمۇ؟ بەدەل ئىشتىمال. كەلدى ماڭا قەۋم، قەۋمنىڭ ھەممىسى. مانا بۇ نېمە بولدى؟ قەۋم نېمە بۇ؟ نېمە دەيدۇ خەقنىڭ كۆزى؟ قەۋم كەلدى دېسە، يا بۇ دېگەن ئىككى-ئۈچ ئادەم كېلىپ قالغان ئوخشىمامدا؟ ياكى ئاز كېلىپ قالغان ئوخشايدۇ دەيدىغان بىر گۇمان بار. ياكى ھەممىسى كەلدى دېگەن گۇمان بار. بۇنى ئاندىكى ئەكسەرۇھۇم دېگەن بۇ بەدەل ئەل قەۋمدىكى مۇخاتەپتىن چىققان بۇ گۇماننىڭ ئۆزىنى يوق قىلىپ، ھە، قەۋمنىڭ جىق كەلدى دېگەنچە نېمە بولدى؟ ئەنە گەپچۇ بولدى دېدى. ۋە سۇلىبە ئەمرۇن سەۋبۇ. بۇ بەدەل نېمە؟ بەدەل ئىشتىمال، يەنى بەدەل ئىشتىمال دەيمىز بۇنىمۇ. ۋە سالدۇرۇلدى ئۆمەر ئاخۇننى، يەنى كىيىمىنى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئۆمەر ئاخۇننى سالدۇرۇلدى دېگەن ۋاقتىدا زادى كىيىمنى سالدۇرغان ئۇقىدۇ. يا باشقا ئۈزۈكنى سالدۇرغانمىدۇ، يا ئۆتۈكنى سالدۇرغانمىدۇ دېگەن گەپ. ئەمما بۇ بىر گۇمانتى. شۇ گۇماننى يوق قىلىش ئۈچۈن سالدۇرغان نەرسىنى ئۆزى تېخى مۇستەھكەملەشسۇن دەپ نېمە دەيدىغان گەپ؟ بولمىسا كىيىمنى سالدۇرغان بولۇشى مۇمكىن دەپ ئۇقىدۇ. لېكىن ئۇ ئۇقىدۇ. ئەمدى بۇ يەردە سەۋبۇ دېيىشى سىزنىڭكى ئاشۇ كىيىم دېگەن گەپنىڭ ئۆزى راست. ئۇنىڭدىن باشقىسى نېمە؟ يالغان. دېگەن ئۇقتۇرۇش ئۈچۈن شۇڭا ما يەردە سەۋبۇ دەپ بەدەل ئىشتىمالنى كەلتۈرۈشكە سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ. ئەمدى تاۋابىئنىڭكى يەنە بىرسى قېلىپ قالدى. نېمە ئۇ؟ ئەتىپ. شۇنداقمۇ ئەمدى؟ بۇ يەردە سۈپەت تۈگىدى، تەۋكىد تۈگىدى، ئەتىپ بايان تۈگىدى، ئاندىن كېيىن نېمە تۈگىدى ھازىر؟ ما يەردە بەدەل تۈگىدى. ئەتىپ بايان قانچە ئىدى؟ نېمە؟ تاۋابىئ بەشتى. بەشنىڭكى تۆتى تۈگىدى. ھازىر ئۇنىڭكى بەشىسىگە كەلدۇق. نېمىگە؟ ئەتىپ بىل ھۇرۇپ. شۇنداقمۇ؟ ئەتىپ بىل ھۇرۇپ. مانا ئىككىنچى ئىسىمنى ئاۋۋالقى ئىسىمغا ئەتىپ قىلىمىز. 10 دانە ھەرپ بىلەن دەپچۇ قىلغانتۇق، نېمىدە، نەھۋىدە. ھازىر ئەمدى شۇنىڭغا كەلدۇق. نېمە ئۈچۈن مۇسنەد ئىلەيھىنى ئەتىپ قىلىپ كەلتۈرىمىز دېسە، دەيدىكى، ئەمما ئەتىپ قىلىپ كەلتۈرۈشىمىز مۇسنەد ئىلەيھىنى. مۇسنەد دېگەن يەنە بىر ئىسىمنى يەنە ئەتىپ قىلىپ كەلتۈرىمىز. نېمىشقا؟ مۇسنەد ئىلەيھىنى تەپسىلىي بايان قىلىش ئۈچۈن گەپنى قىسقا قىلىۋېتىشىدە. گەپ قىسقا بولسۇن، ئەمما مۇسنەد ئىلەيھى نېمە بولسۇن؟ كەڭرى بولسۇن. نېمە بولسۇن ئۇ؟ تەپسىلىي بايان، ئايرىم-ئايرىم بايان قىلدى دېگەنلىك جەھىتىدىن شۇ مۇسنەد ئىلەيھىنىڭكى يەنە بىر مۇسنەد ئىلەيھىگە ئەتىپ قىلىپ، ۋانى ئەكېلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى ئەتىپچۇ قىلىمىز. ئەمدى ۋانىڭكى ئۆزى يەنە ئۈچ-تۆت خىل مەنىنى بىلدۈرىدۇ. بىرسى مۇتلەق جەمئىي، يەنە بىرسى تەرتىپ، يەنە بىرسى نېمە؟ يەنە بىر نېمىسى يۈز ئۆرۈش، ئىزراب، يەنە بىرسى ئىستىدراك دېگەن مەنىنى بىلدۈرىدىغان ئۈچ-تۆت خىل مەنى بار. ئەمدى جەمئىينىڭ بولغان بولسا، مانا مۇشتاق بولىدۇ. مەسىلەن، جائەنى زەيدۇن ۋە ئەمرۇن. كەلدى ماڭا زەيد ۋە ئەمر دېدى. نېمە دېگەن گەپ بۇ؟ كەلدى ماڭا زەيد ۋە ئەمر دېگەنكىن، يا زەيدىن ئاخۇن ئايرىم كېپتۇ، ئەمر ئاخۇنمۇ ئۇمۇچۇ كېپتۇ دېگەن مۇشتاقچۇ گەپ بولدى. ئەمدى زەيدىن ئاخۇنغا مۇسنەد ئىلەيگە ۋە ئەمر ئاخۇن ۋە ئەمرۇ دېگەن مۇسنەد ئەتىپ قىلدۇق. نېمە ئۈچۈن؟ چۈنكى مۇسنەد ئىلەينى تەپسىل بايان قىلىش. يەنى كەلگەن ئادەم مۇسنەد ئىلەيدى، بۇنى ئايرىم-ئايرىم دەپ بەردى دەپ، شۇڭا ۋە ئەمرۇن دەپ ۋانى مانا ئەتىپ قىلىپ كەلتۈردۇق، گەپ قىسقا بولسۇن. ئۇچان نېمە بولىدۇ؟ ئۇچان ئەتىپ قىلمىسا نېمە بولىدۇ ئۇچان دېسە؟ جائە زەيدۇن، جائە ئەمرۇن بولىدىغان گەپ. جائە ئەمرۇن بولغاندىن كېيىن مانا جائە زەيدۇن ۋە ئەمرۇن بىلەن جائە زەيدۇن ۋە جائە ئەمرۇن دېگەن ۋاقتىمىزدا ما گەپ ئۇزاپ كېتىدۇ ئانىڭدىن. ئۇنىڭ ئۈچۈن شۇ زەيدنىڭكى ئاشۇنىڭغا ئەمرۇغا ئەتىپ قىلساق، ئۇ چاغدا ئەمرۇنىڭغا بەرگەن ھۆكۈمگە كىرىش، زەيدكىچە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بېرىمىزكى، يەنى ئۇنىڭكى تەھدىت لەپزىيىتى بولمىسىمۇ، ۋە جاء زەيدۇن دېگەن گەپ بولدى. مانا جاء زەيدۇن ۋە جاء ئەمرۇندىن جاء زەيدۇن ۋە ئەمرۇ دېگىنىمىز نېمە بولدى؟ ئۇ قىسقا بولدى. دېگەنلىكچۇ بولغان بولدى دەيدۇ. يەنى بالاغەتتىكى ئادەمنىڭ ئۆزى گەپنى قىسقا، مەزمۇنلۇق قىلىش نېمە ئۇ؟ ناھايىتى مەمدۇھ. ياكى مۇسنەدنى نېمە قىلىش ئۈچۈن؟ مانىدا مۇسنەد ئىلەيھىنى تەپسىل بايان قىلدۇق. ياكى مۇسنەد بولغان نەرسىنى تەپسىل بايان قىلىشىمىز ئۈچۈن. چۈنكى ھەرپ نېمە؟ ئەتىپنىڭكى ھەرپى تەرتىپ ۋە تەقدىمنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مەسىلەن، پا، سۇممە دېگەن گەپ. بۇنىڭدا، مەسىلەن، نېمە دېگەن گەپ؟ جائەنى زەيدۇن پە ئەمرۇن ياكى جائەنى زەيدۇن سۇممە ئەمرۇن ياكى جائەنىل قەۋمۇ ھەتتا خالىدۇن دېگەندەك نېمە بولىدۇ گەپتە. مەسىلەن، مانا 10 دانە ھەرپنىڭ ئۆزى ئەنە بىر خىل مۇتلەق جەمئىي ئۇ تۈگىدى. ئەمدى مانىدا ئەمدى يەنە بىر ھەرپلەر باركى، بەزىلەر تەرتىپنى، بەزىلەر ئىزراپنى مۇشۇنداقچە بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇنداق بىر ھەرپنى ئەكىرىش ئارقىلىق مۇسنەد ئىلەيھىنى مۇنداق نېمە كەلتۈرىمىز دېسە، مۇسنەدنى نېمە قىلىش، ئۇنى تەپسىلىي ئۇقتۇرۇش ئۈچۈن. مۇسنەد دېگەن نېمە؟ مانا مۇسنەد ئىلەيھىنىڭ ئالدىدا كەلگەن پېئىل. مەسىلەن، پېئىل بولىدۇ. مەسىلەن، جائەنى زەيدۇن پە ئەمرۇن دېگەن گەپ. كەلدى ماڭا زەيد، ئۇنىڭدىن كېيىن ئەمرى بولدى. ئاندىن كېيىن پە نېمىنى ئۇقتۇردى؟ مۇسنەد بولغان جائەنىڭكى زەيد ئاخۇن بىلەن كېلىشنىڭكى، ئەمرى ئاخۇندىن كېيىن بوپتۇ دېگەن تەپسىلىيچۇ بولدى. كەلگەن ئوخشاش، ئەمما تەرتىپ بىلەن كېلىشنىڭ ئۆزىچۇ مانىدىن كېيىن كېپتۇ دېگەن بولدى. ياكى نېمە دەپتۇ؟ كەلدى ماڭا زەيد، ئانىڭدىن كېيىن ئەمر دەپتۇ. سۇممە ئەمرۇن دېگەن بولسا، ھە، زەيد ئاخۇن كېپ بوپ، ئۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن ئەمر ئاخۇن كېپتىكەن. مانا كېلىشتىن ئىبارەت بولغان مۇسنەدنى سۇممە نېمە قىلىپ بېرىپ بۇ يەردە بايانچۇ قىلىپ بېرىپتۇ دەيمىز. ياكى جائەنى قەۋمۇ ھەتتا خالىدۇن دەپتۇ. مانا ھەرپ ئەتىپنىڭ ئىچىدە مانا نېمىنى بىلدۈرىدۇ؟ مانا تەقۋىيە، كۈچلەندۈرۈشنى. ياكى ئاجىز. مۇشۇ مەسىلەن ھەتتا. مەسىلەن نېمىدە؟ كەلدى ماڭا قەۋم، ھەتتاكى خالىدمۇ كەلدى ئەمەسمۇ؟ دېگەندىكىن، يەنى دېمەك، كېلىشنىڭكى ئۆزى، مانا قەۋم زادى كېپتۇ. قەۋمنىڭ ئىچىدە زادى خالىد ئاخۇنمۇ بار. لېكىن خالىد نېمە ئادەمتى؟ يۇقىرىراق بىر ئادەمتى. باشلىق دەيلى. ئانداق بولغاندىكىن، كېلىشنىڭكى ئۆزى قەۋم دېگەن نورمال بىر كەلگەن ئادەم بولدى، بۇ بىر خىل. خالىد دېگەن ئادەمنىڭ كېلىشى ئالاھىدە بىر كېلىش بولغان بولدى. مانا بۇ ھەتتا بۇنى قىلىپ بەردى، ئۇنى مۇسنەدنىڭكى ئۆزىنى بۇ ھەتتاچۇ بايان قىلىپ بەردى دەيدۇ. ياكى ئەتىپ قىلىپ كەلتۈرۈشىمىز، مانا ھۇرۇپ ئىللەت بىلەن مۇسنەد ئىلەيھ، يەنە بىر مۇسنەد ئىلەيھنى ئەتىپ كەلتۈرۈشىمىز. ياكى سامىنى توغرىغا نېمە قىلىش، ئۇ نېمە قىلىش، قايتۇرۇش ئۈچۈن. گەپ تىڭشاۋاتقان ئادەم، ما ئادەم خاتا بىر چۈشەنچىدە بار. شۇ چۈشەنچىنىڭكى ئۆزى بۇ توغرا ئەمەس، خاتا چۈشىنىپ قالدىڭىز دەپ توغرىغا بىلدۈرۈش ئۈچۈن شۇڭا ئۇ مۇسنەد ئىلەيھ بولغان ئىسىمنى ھەرپ ئىللەتنىڭكى ھەرپ ئەتىپ بولغان بىر ھەرپنىڭكى ئۆزىنى بۇنى ئەتىپ كەلتۈرىمىز. مەسىلەن، جائەنى زەيدۇن لا ئەمرۇ. كەلدى ماڭا زەيد، ئەمر ئاخۇن ئەمەس. ئەمدى بۇ يەردە جائەنى زەيدۇن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم دەپ قالدى، ھە، ماڭا زەيد كەلگەن، ئەمر ئاخۇن كەلدىمۇ نېمە؟ ئەمر ئاخۇن كېپتۇ دەپ قالدى. چۈنكى زەيد ئاخۇن ئەمر داۋاملىق بىللە تۇرغانىكەن. بۇ ئادەم دەيدىكى، نېمە دەيدۇ؟ لانى ھەرپ ئەتىپىنى كەلتۈرۈش، ئەمر ئاخۇن كەلمىدى دېگەندىكىن، ئاش مۇخاتەپنىڭكى، گەپ تىڭشاۋاتقان ئادەمنىڭكى ئەمر ئاخۇن كەلدى دەيدىغان بىر گۇمانى بارتى، ئۇنى رەت قىلىپ، يا كەلمىدى دەپ نېمە قىلغان بولدى؟ ئۇقتۇرغان بولدى. شۇڭا بۇنداق مۇسنەد ئىلەيھنى ھەرپ ئەتىپنى كەلتۈرۈش ئارقىلىق، مانا شۇنداق كەلتۈرۈشىمىز سەۋەب، مانا مۇشۇ سەۋەبتىنچۇ بولىدۇ دەيدۇ. ياكى ھۆكۈمنى، مانا ھۆكۈمنى قايتۇرۇش ئۈچۈندۇر يەنە بىرسىگە. يەنە بىرسىگە. يەنى مۇسنەد ئىلەيھ، يەنە بىر مۇسنەد ئىلەيھ كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ھەرپ ئىللەتنى ئەكېلىمىز. ئەكەلگەن ۋاقتىمىزدا ئۇنىڭ بېشىدا بىر ھۆكۈم بولسا كالام بولغاندىن كېيىن. بۇ ھۆكۈمنىڭ ئۆزى باشقا نەرسىگە ئەمەس، سىز ئۇقۇپ قويغان مۇخاتەپ، ئۇنىڭدىن كېيىن ما ھەرپتىن كېيىن كەلگەن نەرسىگە ھۆكۈمچۇ شۇنىڭ بولىدۇ دېگەننى ئۇقتۇرۇش ئۈچۈن. مەسىلەن، جائەنى زەيدۇن بەل ئەمرۇن. كەلدى ماڭا زەيد، بەلكى ئەمر. نېمە دېگەن گەپ؟ كەلدى ماڭا زەيد دېگەندىن كېيىن، ئادەم نېمە بولۇپ قالدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، كېلىش دېگەن ھۆكۈمنىڭ ئۆزى ئەمر ئاخۇن كېپتۇ دېگەن بولۇپ قالىدۇ. يەنى زەيد ئاخۇن كېلىدۇ دېگەن بولۇپ قالىدۇ. ئۇنداق بەلنى كەلتۈرگەن نېمە گەپ؟ زەيد ئاخۇن بەلكى زەيد ئاخۇن ئەمەس، ئەمر ئاخۇن كەلدى دەپ ھۆكۈمنى ئانىدىن يوق قىلىپ، شۇڭا زەيد ئاخۇن نېمە قىلدى؟ ئىسپاتچۇ قىلدى. ياكى ما جائەنى زەيدۇن بەل ئەمرۇن. ياكى كەلمىدى ماڭا زەيد، بەلكى ئەمر دېگەن گەپ بۇ. نېمە دېگەن گەپ؟ زەيد ئاخۇن كەلمىدى دېگەن كېيىن، ھە، ئەمر ئاخۇن كەلمىدى دەيدىغان بىر ئىش بولۇپ قالدى، شۇڭا بەل ئەمرۇن. بەلكى ئەمىر ئاخۇن كەلدى دەپ، مانا كېلىشتىن ئىبارەت بولغان نەرسە، مانا ئانىغا ئۆرۈپ، قايتۇرۇپ، زەيدتىن قايتۇرۇپ، ئەمىر ئاخۇنغا نېمە قىلدۇق؟ ئىسپاتلىدۇق دەيدۇ. ياكى شەك قىلغانلىق جەھىتىدىن شۇڭا ئەۋ دېگەن، مانا بۇ ھەرپنى ئىشلىتىمىز. شۇنداقمۇ ئەمدى؟ شۇڭا ئەۋ دېگەن ھەرپنى ئىشلىتىش ئارقىلىق مانا مۇسنەد ئارقىسىغا يەنە بىر مۇسنەد ئەكېلىمىز. نېمىشقا؟ مۇتەكەللىم ئۇقمايدۇ ئۇنى. قانداق بولغانلىق؟ مەسىلەن، جانى زەيدۇن ئەۋ ئەمرۇن. كەلدى ماڭا زەيد ياكى ئەمىر دېسە، ئۇ چاغدا بۇ ئىككى گەپكە ئېھتىمال بار. بىرسى، جانى زەيدۇن ئەۋ ئەمرۇن دېگەن ئادەمنىڭ ئۆزى زەيد ئاخۇن كەلدىمۇ يا ئەمىر ئاخۇن كەلدىمۇ، بۇنى شەك قىلىپ كەپتۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە؟ مۇتەكەللىم شەك قىپتۇ دېگەن گەپ. ئەمدى يەنە بىرسى شەككە چۈشۈرۈش. يەنى مۇتەكەللىم ئانىڭكى قايسىنى كەلگەنلىكىنى ئۇقسىمۇ، لېكىن ئا كەلگەن ئادەملەرگە ئىككىسىدىكى قايسى كەلگەنلىكىنى گۇمان قىلغۇزۇپ مۇئەييەنلەشتۈرمەسلىك. نېمە دەيدۇ؟ بولمىسا زەيد ئاخۇن كەلگەننى بىلىدۇ. نېمە دەيدۇ ئادەم؟ ماڭا يا زەيد كەلدىمىكى، يا ئەمىر ئاخۇنمىكى دەيدىغان گەپ. بولمىسا زەيد ئاخۇن كەلگەننى ئۇقىدۇ. بۇ گەپنى ئايەت دېيىش نېمە ئۈچۈن؟ چۈنكى ئادەم يوشۇرىدۇ. يوشۇرغاندىن كېيىن، يا زەيد ئاخۇن ياكى ئەمىر ئاخۇن كېلىشىنى يوشۇرغاندىن كېيىن شۇنىڭ نېمە قىلىش شەرت؟ ھە، ئا كەلدى، ما كەلدى، ئۇقمىدى يا، كىم كەلگەندۇ دەيدىغان گەپ. شۇ بولىدۇ دەيدۇ. ۋە ئەمما پەسلۇھۇ. ئەمما شۇ مۇسنەد ئىلەيھىنى پاسىل قىلىپ كەلتۈرۈشىمىز. زېمىر پەسىل بىلەن ئەكېلىشىمىز. مەسىلەن، نېمە؟ زەيدۇن ھۇۋەل قائىمۇ دەپ مۇشۇنداق كەلتۈرىمىز. بۇ ھۇۋەنى نېمە دەيمىز؟ زېمىر پاسىل دەيمىز. زەيد، ئول زەيد ئۆرتىغۇچىدۇر دەيچۇ دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا زەيدمۇ نېمە؟ مۇسنەد ئىلەي. ھۇۋەمۇ مۇسنەد ئىلەي بولىدۇ. نېمە دېگەن؟ چۈنكى زەيدۇن مۇبتىدا، ۋەل قائىمۇ جۈملە خەبەر. باز ۋە مۇبتىدا، ئەل قائىمۇ نېمە ئۇ؟ يەنە خەبەر بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە، ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا زەيد بىلەن ئەل قائىمنىڭكى ئوتتۇرىسىدا ۋە دېگەن بىر پاسىل كېلىپ قالدى. نېمىشقا مۇنداق پاسىل كەلتۈرىمىز دېسە، شۇ مۇسنەد ئىلەيھى بولغان زەيدنىڭكى ئۆزىنى مۇسنەدكە خاسلاشتۇرۇش. پەقەت ئاشۇ زەيد پەقەت مۇسنەدكە خاس قىلىپ، پەقەت قائىم. قائىمدىن باشقا ئىشنى قىلمايدۇ دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ما زەيدۇن ئىللا قائىمۇن دېگەن گەپ بولىدۇ. زەيد پەقەت ئۆرتىغۇچى دېگەن گەپ. زەيدۇن ھۇۋەل قائىمۇ دېگەن گەپ. بۇنىڭ ئۈچۈن شۇڭا زەيدۇنۇل قائىمۇ دېمەي، مانا ئەل قائىمۇ دەپ مانا دېمەي، زەيدۇن ھۇۋە دەپ ھۇۋەنىڭكى ئەكېلىشتىكى سەۋەبچۇ شۇ دەيدۇ. ۋە ئەمما تەقدىمۇھۇ فەلىكەۋنى زىكرى ئەھەممە. ئەمما مۇسنەد ئىلەيھىنى ئىلگىرى كەلتۈرۈشىمىز. باشقا ئەكېلىشىمىز. نېمە ئۈچۈن باشقا ئەكېلىمىز؟ مۇسنەدتىن باشقا ئەكېلىمىز. شۇنىڭكى زىكىر قىلىش، مۇسنەد ئىلەيھىنى گېپىنى قىلىش مۇھىم. مۇسنەد ئىلەيھىنىڭ ئۆزى مۇسنەد قارىغاندا ناھايىتى مۇھىم. شۇڭا كالامدا مۇسنەد، مۇسنەد ئىلەيھى تەركىب تاپقاندىن كېيىن باشتا شۇڭا نېمىنى كەلتۈرىمىز؟ مۇسنەد ئىلەيھىنى گېپىنى شۇ باشتا شۇ قىلىمىز، تىلغا شۇ ئالىمىز. ئەمدى مۇھىم بولۇشى يا شۇ جەھەتتىكى بۇ مۇسنەد ئىلەي ئەسلىدۇر. چۈنكى كالامدا، جۈملىدە مۇبتىدا خەبەردىن ئىبارەت بولغان مۇسنەد ۋە مۇسنەد ئىلەيدىن نېمە قىلىدۇ؟ تەركىب تاپىدۇ. ئەمدى ئەسلى نېمە؟ مۇسنەد ئىلگىرى بولۇش، ئۇنىڭدىن كېيىن خەبەرچۇ كېيىن دەرىجىدۇر. شۇڭا ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شۇ مۇسنەد ئىلەينى ئىلگىرى كەلتۈرىمىز دېيىشتىكى مۇھىم بولۇش سەۋەبچۇ شۇ دەيدۇ. ئۇ يوق مەنا، ئۇ يوق ھېچقانداق تەقەززا قىلغان بىر ئامىل شۇ ئىلگىرى كەلتۈرۈشتە چەتلەپ چىقىدىغان. يەنى ئىلگىرى كەلتۈرمەي كېيىن كەلتۈرۈش دەيدىغان بىر ئامىل يوق، تەقەززا قىلىپ ئەكېلىدىغان. ئۇنىڭ ئۈچۈن ئۇنداق يەرنىڭ ئۆزىدە شۇڭا ئەرەبلەر يا قۇرئانى كەرىمدە نېمە قىلىدۇ؟ مۇبتىدانى شۇ ئىلگىرىكى شۇ كەلتۈرىدۇ. ۋە ياكى ئۇنىڭكى مۇھىم بولۇشى، ئۇنىڭكى نېمە بولۇشى، مۇبتىدا، خەبەر، مۇبتىدانىڭ ئۆزىنى مانا باشتا كەلتۈرۈشىمىز مۇھىم بولۇشى ياكى ئورۇن ئالسۇن خەبەر سامىنىڭكى زېھنىغا. گەپنى ئىشلەۋاتقان ئادەمنىڭ زېھنىغا خەبەر نېمە قىلىپ كەتسۇن؟ قەتئىي يادىدىن چىقمايدىغان ئورۇن ئېلىپ كەتسۇن دەپ، شۇ مۇسنەد ئىلەينى نېمە قىلىمىز؟ باش كەلتۈرىمىز. نېمىشقا؟ ھا، مۇسنەد ئىلەينى گەپ قىلسا ھەممە ئادەم دەيدۇ، ھە، نېمە بوپتۇ؟ نېمە بوپتۇ دەپ دىققىتى ئايەگە مەركەزلىشىدۇ. دىققىتى ئايەگە مەركەزلەشكەندىن كېيىن شۇڭا، ھە، مۇنداق دېگەندىن كېيىن، ھە دەپ، ئا گەپنىڭ ئۆزى بەك ئورۇن ئېلىپ كېتىدۇ. شۇڭا ئاشۇنداقچۇ نېمە قىلىمىز ئۇ يەردە؟ ئىلگىرىچۇ قىلىمىز. نېمىشقا؟ چۈنكى مۇبتىدانى دېيىشتە باردۇر. مانا مۇسنەد ئىلەيھى بولغان مۇبتىدانى باش دېيىشتە باردۇر. مانا تەشۋىق، قىزىتىش بار. شۇ نېمىگە؟ شۇ خەۋەرگە. ھە، مۇبتىدانىڭكى بۇ قىسمى ھەممە ئادەم قىزىقىدۇ. ۋاي، خەۋىرى نېمىدۇ؟ نېمە بولغاندۇ؟ ۋاي دەپ. شۇڭا بۇ يەردە خەۋەرنىڭ ئۆزىدە، گەپ قىلغان ئادەمنىڭ ئۆزىنىڭكى زېھنى ئىچىگىچە ئۆتۈپ كەتسۇن، ھەرگىز يادىدىن چىقمىسۇن دېگەنلىكى ئۈچۈن شۇ مۇبتىدانى باشتا كەلتۈردى دەيدۇ. مانا شارىھ سۆزى ئوخشىغان. ۋەللەزى ھارەتىل بەررىيەتۇ پى ھايۋانۇن مۇستەھدەسۇن مىن جامادى دەپ. مانا ئانداق بىر نەرسىكى ھەيران قالدى ئىنسانىيەت ئۇ نەرسىدىن. ئۇ نېمە ھەيران قالغاندۇ دەيدۇ ھەممە ئادەم. مانا مۇبتىدانى مانا ۋەللەزى دېگەن مۇبتىدا، ئۇنىڭكى خەۋىرى نېمە؟ ھايۋانۇن مۇستەھدەسۇن. بۇ نېمە بولدى؟ بۇ خەۋەر بولدى. بۇ يەردە ئەمدى، ۋاي، ھەيران قالغان، ئىنسان ھەيران قالدى. نېمە دېگەندىكىن ھەممە ئادەم ئانى دىققەت قىلىپ قالدى-دە. دىققەت قىلىپ قالغاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ ئاخىرىدا كېيىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھايۋانۇن مۇستەھدەسۇن مىن جامادىن. مانا ئادەم، ئىنسانىيەت ھەيران قالغان بىر نەرسە بار. ئۇ نېمە؟ ھەيران قالغان بىر نەرسە. مانا جاماد، جېنى يوق، مىدىرمايدىغان نەرسىدىن، مىدىرمايدىغان نەرسىدىن يېڭىدىن پەيدا بولغان بىر ھايۋان. قاراپ باقمامسىلەر؟ بۇ ھايۋاننىڭكى ھەممىسى نېدىن پەيدا بولىدۇ؟ جانسىز بىر نەرسە. ئۇ جانسىز قالغان نەرسە ئۇ نېمە؟ ئەنە ئاشۇ قاراپ باقسا، بىز يەۋاتقان ئىش-بەك ھەممە نەرسە جېنى يوق. ئۇ يەردە روھ يوق. قاراپ باقسا، بىر مەزگىلدىن كېيىن بۇ نەرسە ئۆزى ئاندىن كېيىن بىزنىڭكى ئەر كىشىنىڭ ۋۇجۇدىدا ئەنە مەنى چىقىدۇ. ئۇ ۋۇجۇدىغا ۋاقتىنىڭ ئۆزى تىرىك ئۆلۈك ئۇ. نېمە جان يوق. ئۇنىڭدىن كېيىن ئايالنىڭكىمۇ مانا تۇخۇمدان ئايرىلىشتىن بۇرۇن نېمە ئۇ؟ ئۇمۇ جان يوق بىر جىسىم. بۇ شۇنداق كېپتۇ، شۇنداق قىلىپ قالغان. موققىدە بىر مەزگىلدىن كېيىن بۇ ھەرىكەتلىنىدىغان مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالدى. بۇ ھەيران قالغان نەرسە. چۈنكى بۇ نەرسە ئۆزى، مانا بۇ جانلىقلارنىڭكى ۋۇجۇدقا كېلىشىنىڭ ئۆزى ئەمەلىيەتتە مۇشۇ ئادەمنىڭ دېگىنىدەك توغرا. ھازىرغىچە ئىنسانلار زادى بۇ نەدىن كېلىپ قالدى بۇ ئىنسانلار؟ قانداق كېلىپ بۇ ئىنسانلارغا جان كىرىپ، ئاندىن قاراپ باقسا، ئانا يۈرەك، پۈتۈن ئەزاڭ لىكىر، لىكىر، لىكىر ھايداۋاتقان، مىدىراۋاتقان، مانا ئانىسى قورسىقىغا ئىككى ئۇرۇقنىڭ ئۆزى ئۇچقۇشۇپ، مانا 30-40 كۈندىن كېيىن ئانىسى مىدىراپ مۇشۇنداق قىلىۋاتقان. بۇ نەدىن كېلىپ قالدى؟ يا ئاپىمىزنىڭكى، يا ئاپا بولغان ئادەمنىڭكى قورسىقىنىڭ بىرەر تۆشۈك ئەمەس تۇرسا، ھېچ نەرسە يوق. ئۇندا ئۇ نەدىن كېلىپ قالدى بۇ جان؟ دەپ بۇنىڭكى مەنبەنى تاپالماي، ھازىرغىچە تەتقىق قىلىۋاتىدۇ بۇلار. ئاشۇنى ئۇقۇپ قالساق، بىز شۇڭا ھازىرقى سۈنئىي ئىقتىدار دېگەن بىر نەرسە چىقىرىۋاتىدۇ. مۇشۇ ئىنسانغا ئوخشاش بىزمۇ ياسىدۇق دەپ. لېكىن ئۇ نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. شۇ مۇشۇنىڭغا ھەيران قېلىپ بۇلار، بۇ ئىنساندىكى، جانلىقلاردىكى بۇ روھ، بۇ جان نەدىن كېلىپ قالدى؟ دەپ، ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئىمان ئېيتقان بولسا، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە دېگەندەك نېمە دەيتتى؟ «وما أوتيتم من العلم إلا قليلا. يسألونك عن الروح.» بۇلار سەندىن نېمە قىلىدۇ؟ جاننىڭكى، روھنىڭكى نېمە ئىكەنلىكىنى، نەدىن كەلگەنلىكىنى سورايدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق سوراۋاتىدۇ مۇھەممەد ئەلەيھىسسالام، يەنى ئاشۇ چاغ سورىغان پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىنسانلار، يا رەسۇلاللا، بۇ جان نەدىن كېلىپ قالىدۇ؟ بۇ كۆرمەيمىز، ئادىمىز جان باركەن، مانا مۇشۇنداق مىدىراپ يۈرىمىز. ھا، بىر مەزگىلدىكىن ئاتا، ئەر ئايال ئىككى بىر يەرگە كەلگەن، مىدىراپ قورسىقىنىڭ ئۆزى جان نەدىن كېلىپ قالدى بۇ جان دېگەن ۋاقتىمىزدا، شۇ چاغىمىزدا پەيغەمبەر جاۋاب بېرەلمىدى. ئاندىن كېيىن ئاللا تائالا نېمە دېدى؟ «يسألونك عن الروح، قل الروح من أمر ربي.» جان مېنىڭكى رەببىمنىڭ ئىشى. ماڭا خاس ئىش. مەندىن باشقا ھېچقانداق ئادەم بىلەلمەيدۇ. بۇنىڭ نېمە ئىكەنلىكىنى، ئاقمۇ، قارىمۇ، نەدە قانداق بىلەلمەيدۇ. «وما أوتيتم من العلم إلا قليلا.» سىلىگە كەلتۈرگەن ئىلىم پەقەت ئاز. ئۇنىڭ ئۈچۈن بۇنى بىلىدىغان پەۋقۇلئاددە ئىلىم ئۈچۈن، مەلۇماتقا ئىگە بولۇشۇڭ كېرەك. ئاندىن كېيىن بىلەلەيسەن. سىلىگە ئاللا تائالا بەرگەن ئىلىمنىمۇ ئىنساننىڭ پەقەت ماددىي دۇنيادىكى يەر شارىنىڭ ئىچىدىكى ئىلىمنى بىلەلەيسەن. ئۇنىڭدىن باشقا نەرسە بىلەلمەيسەن. ئۇنى بىلىشكە ئىقتىدارىڭ يوق، دەپ مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن مېنىڭ شائىرنىڭ گېپىگە نېمە؟ ماس. شائىر مۇشۇ يەردىنچۇ ئالغان. وإما لتعجيل المسرة أو المساءة للتفاؤل أو التطير. ۋە ياكى مۇسنەد ئىلەيھىنى ئىلگىرى قىلىشىمىز، مانا مۇشۇ سەۋەبتىن بولغان بولسا، ياكى خۇشاللىقنى ئالدىرىتىش جەھىتىدىن. نېمە قىلىدۇ؟ مۇخاتەبكە مۇتەكەللىم، مۇبتىدا بولغان مۇسنەد ئىلەيھىنى باشقا كەلتۈرۈشى نېمىشقا؟ بىر خۇشال قىلىۋاتار بۇنى ئالدىرىتىپ، دەپ، شۇڭا ئۇ يەردە خۇشاللىق بىر مەنىسى بولغاندىكىن قالغان گەپنى قىلىپ بولغۇچە بار، ئۇنى كېيىن دېسەم بولىدۇ. لېكىن گەپ تىڭشاۋاتقان ئادەمنى خۇشال كېيىن كېچىكىپ قالىدۇ. ئۇنى باشتا بىر خۇشال قىلىۋاتار دەيدىغان گەپ. نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا سەئدۇن فى دارىك دېگەن گەپ. سەئد سېنىڭ ھويلاڭدا دۇر دېسە، نېمە دېگەن گەپ سەئد دېگەن؟ بەخت سائادەتلىك دېگەن گەپ بولىدۇ. ما گەپنى ئاڭلاپ ھەر قانداق ئادەم، ۋاي، بەختىيار، ياخشى، بەختىيار تۇرمۇش ياكى ئىش دېگەن گەپ ئادەم ۋىللىتە ئادەم خوش بولۇپ قالىدۇ. فى دارىكە سەئدۇن دەپ بولغاننىڭ ئورنىدا فى دارىكە سەئدۇن دېسە، ھە، داردا، نېمە، داردا باردۇر، سەئد بار دېسە، ئا گەپنى دەپ بولغۇچە، ئا مۇخاتەبنىڭ ئۆزى خوش بولغان ئىش ئۈچۈن كېچىكىپ قالىدۇ. مانا بۇ، ئەمدى خۇشاللىق كىرگۈزۈشى تاپاۋۇل. تاپاۋۇلكى، يەنى ئا ئادەمنى نېمە قىلىشى ئۇنىڭدا پال نېمە قىلىپ. يەنى سەئدۇن فى دارىكە دېسە، شۇ ئېتىبار بىلەن بۇ ئادەمنىڭكى شۇ كۈنلۈك ئەھۋالى بەختلىك، ئوبدان بولۇشى مۇمكىن دېگەن گەپ. ياكى بىر يامانلىقنى ئالدىراتقانلىق جەھەتتىن. نېمە دەيدۇ مەسىلەن؟ ئەس-سەپپاھۇ فى دارى سەدىقىكە دەيدىغان گەپ. مانا نېمە ئۇ؟ قانخور. قانخور سېنىڭكى دوستۇڭنىڭكى ئۆيىدىدۇر دېگەندىكىن، سەپپاھ دېگەندىكىن، ئۇ ئادەمنى سەپپاھ دەپ قويۇپتۇ، ئەرەبلەر قويدى ئەمدى. شۇنداقلا ئايلىغاندىن كېيىن نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ بۇ ئادەم ۋىللىتە ئاڭلاپ، ئاجايىپ بىر گەپنى قىلدى ياۋۇ دەپ كۆڭلى غىللىتە بىر ئىش قىلىپ قالىدۇ. مانا مۇشۇنداق بولسۇن، مانا ما گەپنى ئۆزىدىن بۇ، ئاشۇ پال ئىزدەپ، بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق يامانلىق ئىش بولسۇن دەپ مۇشۇ گەپنى شۇ دەيدىغان گەپ. شۇڭا بۇ يەردە سەئدۇن ئەس-سەپپاھ دېگەن گەپنىڭ ئۆزىدە، ئىككى گەپنىڭكى ئۆزىدىن ئىلگىرى قىلىشقا سەۋەبچۇ مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. وإما لإيهام أنه لا يزول عن الخاطر. ۋە ياكى شۇ مۇسنەد ئىلەينى ئىلگىرى قىلىشىمىز، شۇنى گۇمان قىلغانلىق جەھىتىدىكى جەزمەن بۇ مۇسنەد ئىلەي ھەمىشە بولىدۇ، بۇ مۇسنەد ئىلەي خاتىردىن، قەلبتىن. گەپ قىلغان ئادەمنىڭ قەلبىدىن داۋاملىق مۇسنەد ئىلەيگە ئامراقكەن، ئاشىقكەن، شۇ گەپنى قىلسا مۇسنەد ئىلەي باشتا چىقىدىكەن. شۇ باشتا گەپ قىلغان ئۆزى شۇكەن دەيدىغان شۇ گەپ. مانا بۇ ئىش شۇ بار. شۇنداقمۇ بىر ئىش بار. بىر ئادەم ياخشى كۆرۈپ كەتسە، مىسال، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللا تائالا قانداق قىلىمىز؟ ھەر قانداق ئاللا تائالا مۇنداق دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دەپ ھەمىشە باشتا كەلتۈرىمىز. بۇ نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇشتاق قىلىمىز؟ چۈنكى ئاللا تائالا بىز داۋاملىق ياخشى كۆرگەن، قەلبىمىزدىن چىقمايدۇ دەپ مەسىلەن. ئۇ. ياكى شۇنىڭ جەھىتىدىنكى، مانا لەززەت ئالىدۇ بۇ نېمە؟ مۇتەكەللىم گەپ قىلغان ئادەم شۇ نېمە بىلەن؟ مۇسنەد ئىلەي بىلەن. مۇسنەد ئىلەي بالدۇر كەلسە نېمە قىلىدۇ؟ گەپ باش تېپىپ لەززەت ھاسىل قىلىدىكەن. مەسىلەن، بەزى ئادەملەر ئۆزىنىڭ ئايالىغا مۇنداق ئامراق بولسا نېمە قىلىدۇ؟ مەسىلەن، بالىلىرىغا نېمە دەيدۇ؟ داۋاملىق بالام، خوتۇنۇم دەپ تۇرىدۇ. ئۇنىڭدىن گەپ قىلىدۇ. نېمىشقا؟ گەپ بەك ئامراق بولغاندىكىن، ئانىڭ بىر لەززىتى بولار، گەپنى دېيىش ئارقىلىق كۆڭلى بىر تاتلىق بولسۇن دەپ چىقىۋالىدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئاشۇ يەردىكى مۇسنەد ئىلەينى مانا ئىلگىرى قىلىشقا سەۋەبچۇ، مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت دەيدۇ ئەمدى. ۋە ياكى شۇنىڭ ئوخشاشلىرىنىڭ جەھىتىدىن. ما يەردە مەن بىر قانچە مانا سەۋەبنى قويدۇم، مۇسنەد ئىلەينى ئىلگىرى قىلىشتىكى مۇسنەدتىن بىر قانچە، ئۇنىڭدىن باشقا يەنە نېمە بار؟ ئاشۇ يەردىكى مۇقتەزا، مۇتەكەللىم ئۆزى ئۇ يەردە قاتارغا ئالىدىغان، ئۇ يەردە بىلىدىغان بىر خىل، بىر قانچە سەۋەب بار بارنىڭدىن. شۇنىڭ جەھەتتىن شۇ مۇسنەد ئىلەينى ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئىلگىرىچۇ كەلتۈرىدۇ دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.